ییتس کالس نا کہ آز ہگی یم مدل گروٹ کن یی ییتس کالس ہے تات مز کامیاب گژھو ازک احتجاج کچھ اینی درد کھنڈ اگر ہے تھپ کرو ونی بار اسوشن تھپ کری ونی وکیل تھپ کرن تن کس انسان کری اپ متعلق کات تن کس انسان ونی اچھ جرم جبر گژھان اگر ہے کات کرو نا تیل چھ اچھ مجرم بہرحال پن فرض زانت چھ درام جاز اپ ظلم اس اپ جبرس اپ جبرس خلاف احتجاج کرن تہ چھ ونان تمام دنیا کے لکن بے حق لگ تم پکن بروت ہندوستان خلاف کرین تم سیکشن ساجر تم پتہ کرین تم پر مجبور کہ تم کرن کشیر ہند لکن ہند حق یس تمن اقوام متحدہ کن قرار داد من درو چھ سہ تین خرض کرن تم عمل اقدامات اس توائی آج جمع گم بکر تک بروٹ کن کیا نار پیش تم پتہ کرو اس سری روک یا طرف کن اوپر واپس صدر کوٹس مجھ سے سانیہ نے احتجاج خاتمہ اسہ چھ یہ روڈ کتنے خاطر اچھا درام اگر وہ کشمیر پولیس اتنا رکاوٹ